آج کل کے حالات۔ ابا ستا پیا ہے، خرچہ سکول دا گھدی ونڄے۔ ابا! کیا ہے؟ بھیڄ نا پیسے تے سکول وینا۔ ایہو 1000 بچا پئے۔ سبزی گھدی آویں، بقایا گھنساں۔ اڄ تیرا رزلٹ آ کیا بݨے؟ اوہو تاں وینا پیاں چاوݨ۔ ڳالھ سݨ میݙی۔ اچھا۔ پورا سال تیکوں پڑھائم، خرچہ ݙتم، کہیں چیز دی کمی نہیں میں ݙتی۔ جے توں تھیو اڄ فیل، اڄ کے بعد میکوں ابا نہ سݙیں۔ ٹھیک ہے۔ 1000 ماری وینا، گھن ݙکھالے بقایا۔ ہو پئی ویلی پڑھسی میݙا چھوہر۔ رزلٹ آنے کے بعد۔ نلکا وی ذلیل کیتی پئے، چھوہر آ ڳئے رزلٹ دا۔ اے پئی بستہ ہے سنا۔ تیکوں تمیز کائے نہیں، ابا سݙیں۔ ابے سݙݨ دا ختم تھی ڳئے، اے وینا تاں میں۔ اچھا کھڑ، بقایا تے ݙتی ونڄ۔ ابا کنے بقایا کیتا؟